بسم اللہ الرحمن الرحیم نungsiꯖربہ حضرات سنگھ ایکھوئی نungsiربہ رسول صلی اللہ علیہ وسلم دا اللہ رب العزت نا سن نبی رکھیبا قرآن کریم مسیگی متک مگن امدی مسیگی کانبا ایکھوئینا ممانگدگی تادونا تلاغلی امدی مسیگی کنبا تھووسو ایکھوئینا کیارک ہنجل ہنجن سوتاکھرے امدی مسیگی کنبا تھوبا امدی مسیگی پاوارسی مومن مسلمان تنتنا کفار سنگ نفوبا مسیگی پاوارسی کھنگدنمی مرمدی اللہ کی رسول صلی اللہ علیہ وسلم نا قرآن سی سولگ لیو متمدا کفار مکہ سنگنا مکھوئی گمی سنگ دہائی محمد نا قرآن سون بمتمدا نکھوئی چٹ پیاروئی محاق نسولک پا قرآن ندو تاب یاروئی نتھنگم میں با مرمدی جس کسی نہ کنا گمبا مسک امنا قرآن سون با اسی تاکی بمتمدا محاق کی تھموئی دا فوراً اول با امہکتا اللہ نلا اللہ با ادو کی متک مگل لی با کلامنی مسینا ایکھوئی گی انسان میوئی بگی وحی نتے مسید یاوری با خودنگ مک اسی اللہ رب العزت کی وحی نی ادونا نکسی ضربہ حضرات سنگ کری گی سو متک مگل لی روئی ہائی ری با کلام مجید اسی گی متک مگن مہا کی کن بتھوبا اسینا ایکھوئی گی حق چانگی انابا کیاسو فہن بی نسی ایکھوئی انابا امگی متانگ دا کھنگمین نسی مدودی ناتوندگی نہیں تابا ہے بسیسو یم نوابا انابا امنی کنا گمبا سنگ دا تھوکل لی نہیں تابا متمدا ایکھوئینا ہائی ریبا آیات کریمہ اسی تراما تھوئرک سو لگا اسنگ دا کام لگا نہیں تاری بمی ادو دا پیتھک پتا ربدی انشاءاللہ اللہ نا مہا کی نہیں تارک با دکھتک تا اللہ نا بن اوہن بیگنی فہن بیگنے با آیات ادو دی وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افا اماتا او قتلا انقلبتم على اعقابكم ہائی ریبا آیات اسی تراغا ما تھوئرک سو لگا اسنگ دا کام لگا پیتھک پی بتا رگا دی انشاءاللہ اللہ نا سویدنا فہن بیگنی ہائی بگی تھاز بگلوئننا عمل توربدی انشاءاللہ اللہ نا فہن بیگنی